وارڈ نمبر 3 ایرانی محلہ کے برکت کلانچی نامی دکاندار نے بلدیہ پسنی کے کاکروب کی پٹائی کر کے اسے تشدد کا نشانہ بنا دیا۔ واقعہ کے خلاف بلدیہ پسنی کے ملازمین نے آج ہڑتال کر دی اور صفائی نہ کرنے کا اعلان کر دیا۔ ملازمین کے مطابق ملزم کی گرفتاری کے لیے پسنی پولیس تھانہ میں درخواست دی گئی ہے، تاہم ملزم کو ابھی تک گرفتار نہیں کیا گیا۔ اس سلسلے میں ایس ایچ او پسنی طلال گچکی نے رابطہ کرنے پر بتایا کہ ملزم کو بہت جلد گرفتار کر لیا جائے گا۔ وائس چیئرمین فہیم جوہر اور کونسلر حامد حاجی احمد نے بتایا کہ بلدیہ کے عارضی ملازمین معمولی تنخواہ پر کام کر رہے ہیں۔ صبح 7 بجے سے لے کر دوپہر 1 بجے تک یہ لگاتار کام کرتے ہیں۔ یہ کسی سے کوئی پیسے طلب نہیں کرتے۔ انہوں نے کہا کہ شہری اپنے گھروں کی صفائی کا کام بھی ان سے لیتے ہیں، لیکن انکار نہیں کرتے۔ اس کے باوجود انہیں تشدد کا نشانہ بنانا انتہائی غلط اور خلاف قانون عمل ہے۔ لہذا ہم پسنی پولیس سے مطالبہ کرتے ہیں کہ مذکورہ دکاندار کو فوری طور پر گرفتار کیا جائے اور بلدیہ پسنی کا پورا اسٹاف، چیئرمین، وائس چیئرمین اور کونسلران اپنے ملازمین کے ساتھ کھڑے ہیں۔ شریف ابراہیم، گوادر سٹی نیوز، گوادر۔ مئے بلدیہ والا مقصد گپا کس تر بزے بھی حساب نہ کن، ہمارے چ عزت بھی نہیں، ہمارے چ گپ بھی نہیں۔ مسر دی صفائی بوتگا، مستن چمے روڈ چا کی پتر، استن بدل پتر باغان شیرا۔ باغان چیرا استگے مرد دکان دپا، یہ مرد منا وشی ہرو بری کچرا کمپانے کمنے صفا کنے۔ کمپانے عالم ذمہ دار نہ۔ بلے آئی گپ انگا من ناپرمان نہ کتا، انگا کمپان دو چکرا، سے چکرا صفا کتا۔ دینار ہمے ہمے گپ جتا کہ لوڑے بوچا مرچی نہ با، ہرو برو باندا سال بوچیر بوتا کہ باندا ذکر مسئلہ ہے نہیں۔ نی مردم مارا دا بد ہبر ما ٹکٹرا بندیں چشکنی آئے کنی کمینہ بے شرم بے غیرتاں۔ ما سر کارا بوتگے ادا ما بدل پتر گتا آئے گوتی ہمشی کمرہ نیما مار گتا سیم برکتا کارا بر گوشتا مار پدا زابت داتا اسی کمرہ ما اوشتا سب میں ٹریکٹر لوڑا۔ پدا انگتا جواب داتے ما شمے ٹریکٹر گو ترا پجی بندی پدا زابی داتے کہ لوگ مردمانا۔ اے بلدیہ ءِ کارندہ شتگاں علاقہ ءَ صفائی ءِ حوالے ءَ، تو آنگو یک مردے ءَ تو مئے دو کارندہ آں آیانا زاہم داتا، تو یکے ءِ سرا دست بھی چست کتا۔ تو اے عمل یک بالکل ناقابل برداشت ہے۔ یک تو مردمے اے بلدیہ والا ور 15,000 ءَ کاراں ڈیلی ویج ءَ، اگر اے کائیں منی تی علاقہ ءَ صفا کناں، تو من تو اشانا بجائے چائے و آپ ءَ تو من تو آیانا آیانی سر دست چست کنگا ایں اور آیانا جنگا ایں، زاہ بد کنگا ایں، اے باز افسوس گپے۔ تو انشاءاللہ ما مئے پورے ٹیم وتی اسٹاف ءِ ہمراہ ایں۔